السلام عليكم أعزائي التلاميذ، مرحبا بكم في فيديو جديد يخص تصحيح تمرين تطبيقي من الدرس ديال لي كومبيستيون دي ماتيريو اورغانيك دون لير. المعطيات ديال ليكزيرسيس هي هذه عندنا هنايا. لا كومبيستيون دو لا ماتيير بلاستيك PVC دون لير برودوي l'eau et le dioxyde de carbone et le gaz de chlorure de l'hydrogène. Question 1. Donnez les noms des réactifs de cette combustion. Question 2. Donnez les noms des produits et leur formule chimique lors de cette réaction chimique. Question 3. Quels sont les atomes qui forment le PVC, la matière plastique de PVC. Question 4. La matière plastique PVC est-elle une matière organique? Justifie votre réponse. قبل ما غادي نفوتوا لا سوليسيون دو سات اكزرسيس غادي ناخذوا واحد التذكير للمكتسبات اللي كنا شفناهم في السنه الثانيه وخاصه بالنسبه لي كومبيسيون. لو بيلون دو لا كومبيسيون كنكتبوا على هادشي هذا كيكون عندنا لو كومبيستيبل يعني الجسم المحترق بلس لو كومبيرون الجسم المحرق اللي هو كيكون دائما ثنائي الاكسجين il donne les produits. Et on a dit que toutes les combustions elles sont des réactions chimiques. Donc هاد اللي كيكونوا عندنا هنايا départ ils sont des réactifs. اللي كيكونوا عندنا les corps à la fin de la combustion ils sont des produits. Donc d'une manière générale le bilan de la combustion il est écrit sous forme de combustible plus le carburant il donne des produits. هاد القاعده هذه غنطبقوها على l'exercice ديالنا. Les données de cet exercice عندنا la combustion de la matière plastique PVC dans l'air produit l'eau, le dioxyde de carbone et le gaz de chlorure de l'hydrogène. Donc هنا غادي نشوفوا les réactifs هما la matière plastique PVC et l'air. Donc question 1. Les réactifs de cette combustion عندنا le corps qui est combustible PVC et l'air. وملي كنتكلموا على لير كنتكلموا على ثنائي الاكسجين. دائما لو كور كومبيرون هو ثنائي الاكسجين اي لو ديوكسيجين. بالنسبه للكيسيون 2 طالبين منا لو نوم دي برودوي et leur formule chimique. Donc le nom des produits et leur formule chimique. Les données عندنا la combustion de la matière plastique dans l'air produit. هاي عطينا المعطيات l'eau plus le dioxyde de carbone plus le gaz de chlorure de l'hydrogène. Donc premier produit c'est l'eau. La formule chimique dialo H2O. Deuxième produit c'est le dioxyde de carbone. Sa formule chimique CO2. Le troisième produit c'est le chlorure de l'hydrogène.
d'hydrogène. Sa formule chimique HCl. Question 3. Quels sont les atomes qui forment le PVC? Donc غادي نجي نكتبوا هذا لو بيلون دو سيت كومبيسيون غادي نعبروا عليه هنايا. عندنا PVC اللي هو لو كومبستيبل بلس لو كومبيرون اللي هو لو ديوكسيجين. بالنسبه لي برودوي عندنا CO2 بلس H2O بلس HCl. في السنة الماضية كنا شفنا لي لوا دي رياكسيون شيميك. قلنا lors d'une réaction chimique les atomes se conservent selon le genre et le type. قلنا بأن أي تفاعل كيميائي كما بغى يكون راه تنحفظ خلاله الذرات نوعا وعددا. يعني أن الأنواع ديال الذرات اللي كيكونوا عندنا في لي رياكتيف هما نفسهم اللي عندنا في لي برودوي، غير شنو هي كيوليو يرتبطوا بكيفيه مختلفه. وهذا هو اللي سميناه لوا دو لا كونسيرفاسيون دي زاتوم لوغ دين رياكسيون شيميك. دونك هنايا الا جينا لي برودوي عندنا لا فورمule chimique de chaque produit. Donc les atomes qui constituent cette molécule هما carbone, l'oxygène. نجيو هاد H2O لي اتوم اللي كيكونوا هنا. نجيو هنايا لا موليكول دو l'H2O. Les atomes qui constituent cette molécule ils sont H c'est l'hydrogène, l'oxygène هذا هو كتبناه هنايا plus. بالنسبه لي atomes qui constituent la molécule de l'hydrochlore d'hydrogène هما l'hydrogène احنا كتبناه هنايا وعندنا le chlore Cl. دونك هادو هما لي atomes اللي كيكونوا لنا les corps produits. Les atomes dans les produits. دابا غادي نشوفوا les atomes qui constituent les réactifs. عندنا la molécule d'oxygène est constituée par deux atomes d'oxygène O. بقى لنا هاد لا موليكول اللي كتكون لنا هاد لا ماتيير بلاستيك PVC. D'après la loi de la conservation des atomes selon le type lors d'une réaction chimique, on peut trouver les atomes qui constituent cette molécule. عندنا هنايا l'oxygène عندنا هنايا كربون. دونك هنايا خص يكون ضروري كربون. عندنا هنايا هيدروجين دونك خصنا نزيدو هنا ضروري الهيدروجين. عندنا هنايا الكلور دونك ضروري خصنا هنا نزيدو الكلور لانه خلال التفاعل الكيميائي الانواع ديال الذرات اللي كنلقاوهم في لي رياكتيف هما نفسهم لي زاتوم اللي كيكون عندنا دون لي برودوي، غير شنو هي كيوليو يرتبطوا بكيفيه مختلفه. دابا هاد لي زاتوم هادو ثلاثه منين جاونا من هاد لا موليكول ديال PVC لان لي ديوكسيجين كتكون فقط من لاتوم ديال l'oxygène. Par contre PVC كتكون من الكربون هيدروجين et le chlore. Donc la réponse de cette question, les atomes 3, les atomes qui forment le PVC sont carbone, hydrogène, et
chlore, Cl. Pour la dernière question, la matière plastique PVC est-elle une matière organique? Justifie votre réponse. هنايا يمكن ناخذ طريقتين. الطريقة الأولى غنمشيو نشوفوا les produits de cette combustion. Parmi les produits, on trouve l'eau et le dioxyde de carbone. Donc automatiquement cette matière كتنتمي للجروب ديال لي ماتيريو اورغانيك. راه مباشره ملي كنشوفوا النواتج كنلقاو فيها الماء وثنائي اكسيد الكربون، راه مباشره هذيك لا ماتير سيت ماتير اورغانيك. ما يهمناش النواتج الاخرى. بحال هنايا عندنا ناتج اخر اللي هو كلورور الهيدروجين، دونك هذا ما عندنا ما غادي نديرو به دابا. حنا غادي نشوفوا غير واش اورغانيك ولا ماشي اورغانيك، بويسكو عندنا لو et le dioxyde de carbone. Donc هاد لا ماتير كنتمي للجروب ديال لي ماتيريو اورغانيك. هذا التعليل الاول. بالنسبه للتعليل الثاني غنشوفوا لي زاتوم اللي كيكونوا لنا هاد لا ماتير بلاستيك. الا جينا هنايا كيسيون 3 عندنا لي ماتير كي كونسيون سات ماتير بي في سي هما كربون والهيدروجين. دونك غادي نقولوا بان le PVC est une matière organique. علاش؟ لأن الذرات اللي كتدخل في التركيب ديالها هما الهيدروجين والكربون. هنايا question 4. Parmi les atomes qui constituent le PVC, on trouve les atomes de carbone et les atomes d'hydrogène. Donc le PV donc le PVC est une matière organique. إلى هنا نكون قد انتهينا من تصحيح التمرين التطبيقي في الكومبيسيون دو كيلكو ماتيريو اورغانيك دون لاغ. شكرا على حسن تتبعكم، والى اللقاء في فيديو آخر إن شاء الله.